نظر خان، هڪ الله جو ٻيو توهان جو آسرو آهي، تنهن جي ڪري ئي مان صدوري کي توهان جي گهر ڇڏيو آهي. باقي ته سالار خان جي افعالن جي مون کي سڄي خبر آهي. خبر اٿم پر ته سالار خان صدوري جي خون جو پياسو آهي. هو پنهنجي ڪوڙي انا جي خاطر صدوري کي مارڻ چاهي ٿو، پر مان ائين ٿيڻ ڪڏهن به ڪونه ڏيندس. پر مان سالار جا گندا ارادا مٽي ۾ ملائي ڇڏيندس. دادار خان، سالار وڏو تمام چالاڪ ماڻهو آهي. هن جون حرفتون اهڙيون آهن جو سياڻي ماڻهو کي به بيوقوف بڻائي ٿو ڇڏي. پر نادر صاحب، توهان هوشيار ٿجو. سالار جي لفظن جي ڪوڙڪي ۾ نه ڦاسجو. متان توهان کي مٺا ٻول ٻڌائي سدوري جو دشمن بڻائي ڇڏي. اهو ڪيئن ممڪن آ پرو؟ سدوري منهنجي عزت آ، زال آ منهنجي ۽ ان جي حفاظت ڪرڻ منهنجو فرض آ. نادر خان، مان مڃان ٿو ته سدوري توهان وٽ محفوظ آهي، پر ڇا ڪيان؟ سدوري جو ڀاء جو آهيان، الڪو ٿو ٿئي. پرو، سدوري جو نه جيڪڏهن ڪنهن نالو به ورتو ته مان ان جو نالو نشان مٽائي ڇڏيندس، ڀلي ڇو نه اهو منهنجو ڀاء سالار خان هجي. نادر خان، جيڪو اهو گوهر آهي نه، اهو به سڄو ڏينهن شيطانگري ڪندو ٿو رهي ۽ شيطانگري ڪرڻ کان سواء هن کي ٻيو ڪو ڪم ئي ڪونهي. ان ۾ ايترو دم ئي ناهي جو سدوري جو نالو وٺي. جيڪڏهن نالو به وٺندو نه، سوچي سمجهي پوء. تون ان ڳالهه جو الڪو نه ڪر. ٺيڪ آهي نادر خان. تڳيا خان، انهي سدوريء توکي سک ڏئي ڇڏيا، هاڻي وري نادر خان کي ڏيندي. تو ڇا سمجهيو آ ته ڪو تڳيو اهڙو تهڙو رانديگر آ جيڪو راند هارائي. وريام مان اهو رانديگر آ ڪڏهن راند هارائي ڪانهي. راند جو ته مان سڪو ئي مٽائي ڇڏيندو آهيان. تڳيا خان، ڪڏهن کٽيل راند به ماڻهو هارائي وجهندو آهي. انهيء ڪري تون سوچي سمجهي قدم کڻجانء. وريام، تون ڇا ٿو سمجهين ته اها سدوري بنگلن جي مالڪ ٿيندي، ملڪيت جي وارث ٿيندي؟ نه وريام نه. اهو نادر خان ڇا پنهنجائپ جي ڳالهه ڪري پنهنجو پاڻ کي اوڙاهه ۾ وجهندو ڇا؟ نادر خان ته گلوء کي به ماريو انهيء سدوريء جي ڪري. هاڻي انهن ڀائرن جو ڇا ٿيندو؟ ٿيندو وري ڇا؟ ڪجهه به ڪونه ٿيندو. ٿيندو اهو جيڪو جڳيو خان چاهيندو. چيڀٽ ئي هڪڙي رڳا چيڪٽ ٻڌندي، چيڪٽ. چين، چين، چين. هيء سدوري وڏيرڪي گهر ۾ آئي ته پوء نادر خان ملڪيت جي گهر ته ڪري سگهي ٿو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.